الرحمن الرحیم۔ میرے بھراؤ، دوستو، بزرگو، السلام علیکم۔ اے محفل تساں واسطے انشاءاللہ سجائی تے سوہنے پیر اپنے مرشد واسطے، بابے پیر جلال شاہ واسطے۔ اے انہاں نی محفل ہے۔ تے اے جتنے بھراؤ، سنگیو، دوست پچھے بہو تے محفل شروع کریے، کیونکہ اس طرح تے گل نہیں بنن لگی۔ تو سب سے پہلے انشاءاللہ بڑا کروں میں، کل بہوں بارش ہوئی، انشاءاللہ اے محفل توڑ لگسی۔ اللہ نے حکم نال، انہاں پیراں نے حکم نال۔ اور میں انشاءاللہ سارے بزرگ بھائی دوست، سارے مہمان ہو پیراں نے، ادب نال بہو، انشاءاللہ تساں سننے والے بنو۔ ملک ثاقب صاحب، ملک منیر صاحب، تساں کی محفل سناسن انشاءاللہ، انشاءاللہ تساں کی خوش کرسن۔ اور دوئی گل ہے کہ اساں نے پیراں کی ایک چیز نہیں پسند، بڑا عرصہ ہویا اساں اے چیز واضح نہیں کیتی، اس واری میں کرساں کہ وسکی جلے لگنی نا، تو فوری طور بارش اسنی۔ ٹھیک ہے جی، اس واری گزارش یہ ہے کہ کوئی بندہ بھی اس وسکی نی فرمائش نہ دیسی۔ ٹھیک ہے جی، اور انشاءاللہ یہ محفل توڑ چڑھسی۔ اور ملک ثاقب صاحب، ملک منیر صاحب، سٹیج پر اچھو اور محفل شروع کرو۔ شکریہ۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں، عزیزاں کی اور بزرگاں کی، دربار نے جتنے عقیدت مند ہو ساریاں کی میری طرفوں اور اس پوری پارٹی نی طرفوں السلام علیکم۔ بابا جلال شہید سرکار نے سالانہ عرس مبارک نے سلسلے وچ محفل شعرخوانی ہر سال نی طرح اس دفعہ بھی منعقد کیتی گئی، جس نے وچ اساں بھی تساں نال شامل ہوئے ہاں۔ بندہ ناچیز ملک ثاقب محمود اور ساڈے مہمان شعرخوان ہن جناب ملک منیر صاحب۔ کسے تعارف نے محتاج نہیں، بڑی اچھی اور پیاری محفل سنانے۔ میں بھی یہ کوشش کرساں کہ اچھے طور طریقے نال انہاں نا ساتھ دیاں۔ ساڈے محترم جناب سائیں اورنگزیب صاحب، جنہاں نی اے چاہت اور کوشش ہونی، اے سارا انتظام، اس سارے انتظام نا سہرا خصوصاً بالخصوص سائیں اورنگزیب سرکار اور دیگر اہلیان داخل جتنے انتظامیہ ہیں، ساریاں نے سر جانا۔ اور خصوصاً بالخصوص ساڈے محترم ملک سعید صاحب، سناد سعید، ملک قیوم کونسلر، ملک کرامت صاحب، ایوب نمبردار، حاجی لیاقت صاحب، ملک افتخار، ملک وحید ایڈووکیٹ، ملک لطیف صاحب، ملک سجاد صاحب اور ساڈے سنگی وی نو تے بھرا وی نو مظہر صاحب۔ دیگر جتنی بھی انتظامیہ ہے، پوری داغل نی طرفوں اساں بے حد مشکور و ممنون ہاں کہ انہاں اپنی عقیدت نال اساں کی بھی شامل کیتا نے۔ سب تعریفاں اور حکمتاں اس مالک نیاں کہ جس اساں نے اندر ایک قابلیت بخشی کہ جنہاں واسطے یہ اہتمام کیتا گیا۔ ایک شاعر نا بڑا پیارا جیا قول کہ دی اگر عزت تو یہ تیری فیاضی ہے، دی اگر عزت تو یہ تیری فیاضی ہے، ورنہ یہ بندہ ہر حال میں راضی ہے۔ تساں دوستاں تے اے توقع رکھنے آں تے ایک خصوصی ریکویسٹ کرنے آں، اساں اے کوشش کرساں کہ جیڑا شعر سنا تساں کی اٹھ کے سناساں، تے تساں اے مہربانی کرسو، آپے تو جیڑا پچھے بندہ ہے اس نا خیال رکھنا خصوصی۔ گرمی بہوں ہے، بہرحال اکی دوئے بندے نا خیال کرسو تے تاں انشاءاللہ، کیونکہ اکی دوواں منٹاں نی گل نہیں جے بندہ کھل کے محفل سن سکے۔ اگر جگہ ملنی تے ماڑا بھرا مہربانی کرو بہی جاؤ۔ اساں انشاءاللہ ہر بندے کی نظر آنے رہساں۔ تے جیڑا بھی ٹائم اساں کی نصیب ہویا، کوشش یہ کرساں کہ تساں دوستاں نے دل راضی کریے۔ اج نے پروگرام نال جیڑا ساؤنڈ نا تعاون ہے، احسان ساؤنڈ سسٹم، تساں جاننے ہو جناب ضیاء صاحب کی، داغل نال ہی انہاں نا تعلق ہے، اور اساں نی بزم نے جیڑے کیمرہ مین ہو بھائی غالب صاحب، افضال مووی میکر گورکھپور والے، انہاں نا بھی خصوصی اس پروگرام نال تعاون۔ انشاءاللہ اساں ایہہ کوشش کرساں کہ تساں دوستاں نے دل راضی کریے۔ مختصر گل، ایک دفعہ آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا کلمہ یاد کرو تاکہ محفل نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تھوڑا جہا پوٹھواری ساز تساں کی دوست پیش کرسن، پھر انشاءاللہ تساں کی اساں باقاعدہ محفل شعر خوانی سناساں۔ بسم اللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی میرے بھائی، دوست، بزرگ، عزیز اس بزم وچ موجود ہے، سارے سبھاں نے السلام علیکم۔ بعد سلام، اج نی تقریب جڑی ہے، سارے بھائی واقف ہی ہو کہ دربار نے سلسلے چ عرس مبارک نا سلسلہ ہے، جس نے جو محفل منعقد ہوئی ہے۔ اساں اور تساں سارے دوست اس پاک ہستی نے در تے اکٹھے ہوئے ہاں۔ ساڑے اکٹھے ہون نا سبب جناب سائیں اورنگزیب صاحب، ساڑے بھائی ملک سعید صاحب، ملک اسناد سعید، ملک قیوم صاحب کونسلر ہے، ملک کرامت صاحب، حاجی لیاقت صاحب، ملک وحید صاحب ایڈووکیٹ، ملک لطیف صاحب اور خصوصاً بالخصوص جناب ساڑے بھائی مظہر صاحب اور دیگر انتظامیہ، ملک سجاد صاحب، عثمان صاحب اور جناب سید عابد حسین شاہ صاحب۔ ساڑی بزم وچ ساڑے مہمان، ساڑے بھائی ہے، ایس ایچ او ہے راجہ محمود صاحب آف کھڑکن، انہاں نال جڑے مہمان ہے ماسٹر ممریز صاحب کھڑکن تو اور جناب راجہ محمود حسین آف کھڑکن، راجہ عمیر صاحب اور جناب راجہ ظہور احمد صاحب۔ اساں ویلکم آخنے ہاں اپنی طرفوں بھی اور انتظامیہ نی طرفوں بھی کہ ساڑی بزم نی رونق بنتے، بڑی مہربانی انہاں بھراواں نی۔ تساں جتنے بھائی ہو، اے جتنے دوست کھڑے ہو، برائے مہربانی اگر جگہ ملنی ہے تو بہہ جاؤ، کیونکہ سخت گرمی ہے۔ تساں دوستاں نی مہربانی ہے۔ تے اے انتظامیہ نا وی حکم ہی ہے، کیونکہ جلے تساں سارے دوست کھڑے ہوسو، پچھے جڑے دوست ہیں، انہاں کی سمجھ نہ آسی یا نظر نہ کچھ آسی، او ہلا گلا کرسن تے پھر اے محفل ڈسٹرب ہوسی۔ تساں بھراواں نی مہربانی ہے۔ بہہ جلو، بسم اللہ جی۔ اساں نی محفل اچ مہمان تشریف فرما ہوئے جناب راجہ محمود صاحب، ایس ایچ او پنجاب پولیس نال انہاں نا تعلق، کھڑکن تو تشریف فرما اور دیگر انہاں نال جتنے دوست احباب آئے، انہاں کی انتظامیہ نی طرفوں اور اساں نی طرفوں بھی خوش آمدید۔ دیگر جتنے دوست احباب تشریف فرما ہن، ساریاں کی خوش آمدید۔ ساڑے محترم شیخ اسماعیل صاحب ڈھوک حمیدہ فتح جنگ نا تعلق، او بھی تشریف فرما ہن۔ کلیال تو جتنے دوست احباب تشریف فرما ہن، خصوصی چوہدری سعید صاحب، انہاں نال آن والے جتنے دوست ہن، انتظامیہ نی طرفوں اور اساں نی طرفوں بھی خوش آمدید۔ شاعر نا بڑا پیارا جیہا خیال، بسم اللہ جی۔ او بھائیو، ادب دے نال اک عرض میری، محفل وچ بیٹھو مہربان ادبوں۔ اے ادب نال عبادت، نماز، روزہ، اے لگدا رب نو چنگا انسان ادبوں۔ او ادب نال اعمال پروان چڑھدے وا، جس وی پایا اس پایا ایمان ادبوں۔ او رب دی رحمت تو رہسن بے ادب خالی۔ اے ابدل ادب والے وا رحمت پان ادبوں۔ تالیاں۔ بڑی اچھی رباعی جناب قبلہ مولوی افضل سرکار نی پیش ہوئی ہے۔ ابتدائی محفل، اس کے بعد چند رباعیاں اس مالک نے ہاں جیہڑا کل جہاناں نا مالک ہے، پالنہار ہے۔ ایک صدا کیتی ہے۔ آواز کیتی کہ اوڑک لیا سجنا، اوڑک لیا امان پا مینوں۔ آئے اوڑک لیا امان پا مینوں، میں تے ذلے امان پا لیا۔ او ڈگیا فلک۔ محفل تو بعد چند اک رباعیاں اللہ تعالیٰ نی تعریف وچ کہ جس نی قبضہ قدرت وچ ہر ایک جاندار چیز نا روح ہے۔ اللہ تعالیٰ نی ایسی غفور و رحیم ذات کہ جیہڑی ذات پتھر وچ کیڑے کی بھی رزق عطا کرنی۔ اساں نا ذہن ناقص، اساں نی عقل ناقص کہ جیہڑی اس مالک نی تعریف کرنے تو قاصر ہے۔ بزرگ شاعر قدرت حسین قدرت سرکار نی بڑی لکھی پیاری ایک رباعی ذہن وچ آئی۔ شاعر نے بڑے پیارے جے خیال۔ لکھدا اے وا تیرے واسطے حمداں بیان ربا، تیرے واسطے حمداں بیان ربا، اے جی عجوبہ بیت رکھوالا اے تو۔ ادھر قریب وسنا اے، ادھر ستاں آسماناں تو بالا اے تو۔ بندگی پئی کرنی، پئی کرنی میں خدائی رہنا جے چنگا رہنا۔ آیا اس مٹی دی شکل شکیل نالوں۔ آدم جدائی رہنا جے چنگا رہنا۔ بچیا رہنا غلامی دی ذات کولوں، ذات کولوں لا الہ رہنا جے چنگا رہنا۔ کہ اللہ، اللہ رحمان رحیم اے تو، کر کرم کچھ بڑا کریم اے تو۔ تینوں واسطہ اپنی غفاری دا اے، نالے واسطہ اس یاری دی یاری دا اے۔ و کر دے رحم دی نظر اک یا مولا۔ آنا اے تینوں واسطہ چواں اے یاراں دا اے، وا نالے واسطہ پنجاں تے 12 دا اے، وا پاواں واسطے کربل دی خاک دے میں۔ پاواں واسطے کربل دی خاک دے میں، کراں پیش وسیلے غوث پاک دے میں۔ اے درداں پئی اک سنو اے صدا مولا۔ واہ ذوالفقی واہ۔ بھئی درداں بھری اک سن صدا مولا۔ اس نے تو بعد دیوانہ اس مالک نے حضور حاضر ہونا تے کیڑی پہ التجا کرنا کہ لا شریک تو مولا۔